لا مسارح لا مواني، لا ثقافة لا أغاني، حال ما أقدر أوصفه. اندثرنا وارتضينا، حالنا غصب علينا، شمتوا العذال فينا، ضيعوا فينا الوفا. خالف يتأمر ولا يلتزم تدمر، اكسر القانون أكثر لا تخاف تسأله، ولو تبي تمشي أمورك ادفع وملك شعورك، يمشي كل شي على شورك خالصة المعاملة. والمطار اللي انت خابر مستحيل اليوم صاير، استحي ليالي زاير بالمطار استقبله. شو اللي فينا احنا قاصر حتى نقبل هالمناظر، كيف نصير احنا باكر هذه والله المشكلة. والرياضة الحالها عفسة، كل من لاهي بنفسه، والنتايج ما هي قصة، المهم الكرسي له. وين الكويت القديمة اللي سمعتها عظيمة، آه يا قصة أليمة ضعفنا نستسهله. ليش ديرتنا مملة، ليش شبح سايلة، انطروا لجنة عطرة، شوفوا كم واحد، شوفوا كم واحد البلد خرابة، ما تشوف إلا الكآبة، انتوا ضيعتوا شبابه، شيبوا تو صغير. ويا الله هون علينا يا الله يا كريم. الملايين تبعثر للي بيع بلادي أكثر، فلسونا الله أكبر وقلبوا المعادلة. احنا بالهذرة التهينا وغيرنا عدى علينا، البلا منا وفينا وهذه هي المسألة. ليش خليتوا بلادي نكتب عيون الأعادي، ما سمعتوا من ينادي لين ضيعتوا البلد. هذا واحنا الخير زايد، كيف له هالحال جايد، بس ترى صبرنا وايد ما نبي نصبر بعد. ما نتعلم من غلطنا، ما نشوف اللي سبقنا، عايشين بخنبقتنا كل يوم نرجع ورا. اللي يقبل يتأخر يا ملا عمره ما يكبر، اقرأوا التاريخ أكثر شوفوا شو اللي له جرى. شو اللي يمنع التعمر، ديرتي وهم التخفر.